अच्छा, मेडिसिन्स में आपने शॉर्ट एक्सपायरी के बारे में सुना होगा कि एक दवाई दुकान में पड़े पड़े एक्सपायर हो जाती है, लेकिन आज आपको बताते चले कि इन्वर्टर्स में भी ऐसे इन्वर्टर्स है, ऐसे कंपनीज है जिनकी पॉलिसी इस तरह है कि उनके इन्वर्टर्स डिस्प्ले में पड़े पड़े एक्सपायर हो जाते हैं, उसकी वारंटी एक्सपायर हो जाती है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, इंजीनियर इब्रार रिप्रेजेंटिंग वोल्ट माइंस। ये वीडियो हमारे ज़ाती तजर्बे और टेस्ला प्राइवेट लिमिटेड इंडस्ट्रीज़ के साथ हमारे असल दस्तावेज़ी गुफ्तगू, मैसेजेस और वॉइस नोट्स पर मबनी है। इस वीडियो का मकसद किसी शख्स या इदारे की बदनामी नहीं, बल्कि डीलर्स, इंस्टॉलर्स और सार्फिन को मालूमात फराहम करना है कि आइंदा मुमकिन नुकसान से बचाया जा सके। हमने इस वीडियो में सिर्फ वो मालूमात शेयर की है जो हमारे पास तहरीरी या ऑडियो सबूत उसके मौजूद हो। 2024 के शुरू में हमने एक डीलरशिप सर्टिफिकेट रिसीव किया इस्लामाबाद एक्सपो में रिस्पेक्टेड अमीर हुसैन साहब से, जिसमें हमें अथोराइज डीलरशिप सर्टिफिकेट दी गई और हम टेस्ला इंडस्ट्रीज़ की सप्लाई चेन का हिस्सा बने। 2025 के मिड 2025 में उनके साथ हमारी डीलरशिप ख़त्म हो गई, लेकिन आपको बताता चलो कि इस डीलरशिप का कोई प्रॉपर रिटन एग्रीमेंट नहीं हुआ था, ना हमारे पास कोई वारंटी की पॉलिसी शेयर हुई थी। मसला तब बना जब एक इन्वर्टर हमने इंस्टॉल किया 21 अगस्त को। इन्वर्टर हमने भेजा पेशावर के सर्विस सेंटर जो एफसोल पेशावर के नाम से अब्दुल्ला साहब उसको चलाते हैं, वहाँ पे हमने इन्वर्टर भेजा तकरीबन 7 अगस्त को। तो आगे से हमें बताया गया कि सर आपकी इन्वर्टर की वारंटी ख़त्म हो गई है और इस पे आपका 30-35 हज़ार का ख़र्चा आएगा। तो मैंने टेस्ला की CEO साहब से बात की कि सर हमने 2024 एक साल के अंदर अंदर हमने मोर देन 30 मिलियन परचेजिंग की है टेस्ला से, हमारे पास अब भी ऐसा स्टॉक पड़ा है जो साइट पे हमने इंस्टॉल नहीं किया। तो क्या ऐसा नहीं होना चाहिए था कि मतलब जो जिस तरह बाकी कंपनीज करते हैं कि मतलब हर इन्वर्टर के अंदर पैक में उनका वारंटी कार्ड होता है और उस पर डेट ऑफ इंस्टॉलेशन मेंशन होती है, और जो रिटेलर हो या सब डीलर हो वो जब आगे इन्वर्टर सेल आउट करता है एंड यूज़र को, तो डेट ऑफ इंस्टॉलेशन वो लिख देते हैं और तब से इन्वर्टर की वारंटी स्टार्ट हो जाती है। तो मैंने उनको रिक्वेस्ट की कि सर क्या ऐसा नहीं हो सकता कि मतलब डेट ऑफ इंस्टॉलेशन से हमारी वारंटी काउंट हो जाए। तो उन्होंने स्ट्रेट फॉरवर्ड मुझे जवाब दिया कि नहीं, हमारी पॉलिसी है कि वारंटी स्टार्ट्स फ्रॉम द डेट ऑफ परचेज और डिस्पैच फ्रॉम टेस्ला। मतलब ये कि आपने टेस्ला से परचेजिंग की, लेट से आज डेट है 10 अगस्त 2025, आज आपने परचेजिंग की 1 करोड़ की, सही है, 100 यूनिट्स लेट से आपने परचेज की, वहाँ से आपको स्टॉक डिस्पैच हुआ तो आपकी वारंटी की जो क्लिकिंग है वो स्टार्ट हो गई। ख्वाह आप इन्वर्टर महीने बाद सेल आउट कर दो, 2 महीने बाद सेल आउट कर दो, लेकिन आपकी वारंटी स्टार्ट हो गई। इसमें सर मसला ये आ रहा है कि जितने भी हमारे एंड यूज़र है, हमारे कस्टमर है, उनको प्रॉपर फुल वारंटी टर्म नहीं मिलता। जो वारंटी की लाइबिलिटी है वो डीलर पे ट्रांसफ़र होती है या जो बंदा परचेजिंग करता है कंपनी से उस पर ट्रांसफ़र होती है। और वारंटी की इस लाइबिलिटी से बचने के लिए जितने भी हमारे डीलर्स हैं, फेलो सर्विस प्रोवाइडर्स हैं, उनको ये करना चाहिए कि जिस दिन आपने इन्वर्टर लगाना होता है साइट पर, उसी दिन आपने टेस्ला से परचेजिंग करनी है। मतलब इस तरह बिल्कुल नहीं करना कि आपका डिमांड है 4 किलोवाट या 8 किलोवाट का एक इन्वर्टर और आप मंगवाते हैं 4 या 5 के, यार चलो खैर है कल या परसों ये भी सेल आउट हो जाएंगे। उसमें मसला ये बनेगा कि जो आपने परचेजिंग की वहाँ से चीज़ डिस्पैच हो गई तो आपकी वारंटी स्टार्ट हो गई। तो जो भी बंदा लॉन्ग टर्म के लिए इन्वेस्टमेंट करता है टेस्ला के साथ, उनको हमारा ये अपने ज़ाती तजर्बे की बुनियाद पे और जो हमारा कम्युनिकेशन हुआ है CEO साहब से टेस्ला की, उस हिसाब से आपको हम ये मैसेज कन्वे कर रहे हैं कि जब भी आप टेस्ला के साथ इन्वेस्टमेंट करने जाए तो या तो पहले से उनके साथ वारंटी टर्म्स आप रिटर्न में कर दें कि सर हमारी वारंटी तब स्टार्ट होगी जब हम इन्वर्टर इंस्टॉल कर देंगे। मेरा पैगाम टेस्ला इंडस्ट्रीज़ को, उनकी सारी मैनेजमेंट को, उनके जो ऑथोराइज डीलर्स है अब्दुल्ला साहब एफसोल पेशावर के नाम से वो काम करते हैं, या जितनी भी बाकी इनके सप्लाई चेन में मेंबर्स हैं, उनको ये है कि सर आप अगर अपनी कस्टमर्स और सब डीलर्स की कदर करते हैं तो आप काइंडली वारंटी पीरियड डेट ऑफ इंस्टॉलेशन से शुरू कर दें, क्योंकि हमारा मानना है कि बाकी 99% कंपनीज इस तरह ही करती है कि मतलब जब एक चीज़
اینڈ یوزر کو ہینڈ اوور ہوتے وہ ان کے استعمال میں آ جاتے تو تب سے اس کی وارنٹی شروع ہو گئی. اگر اس طرح کوئی پروڈکٹ ہوتا جس طرح فوڈ ہے یا میڈیسن ہے جو سٹاک میں پڑے پڑے خراب ہو جاتی ہے تب اس میں کوئی ایشو نہیں تھی. تب اس میں اگر وارنٹی کی لائبلٹی سب ڈیلر یا جو بندہ آپ کے ساتھ پرچیزنگ کرتا ہے جس طرح میں نے کیا تھا ہم پہ ٹرانسفر ہوتی تو کوئی بات نہیں تھی, کیونکہ کمپنی کو ہم اس میں لائبل نہیں ٹھہراتے کیونکہ ایک چیز خراب ہو جاتی ہے سٹاک میں پڑے پڑے. لیکن جو ہمارے انورٹرز ہے, الیکٹرانک آئٹمز ہے, ہارڈ ویئر آئٹمز ہے, مجھے پتہ ہے بینگ الیکٹریکل انجینئر کے اگر ایک انورٹر 1 سال تک سٹاک میں پڑا رہتا ہے وداؤٹ اینی یوز تو اس میں کوئی خرابی نہیں آتی. تو کائنڈلی میں دوبارہ ریپیٹ کرتا ہوں, اگر آپ کو اپنے کسٹمرز کا تھوڑا بھی خیال ہے, اپنے سب ڈیلرز کا جو آپ کے ساتھ کام کرتے, تو وارنٹی جو آپ کی سٹارٹ پیریڈ ہے وہ ڈیٹ آف انسٹالیشن سے سٹارٹ کر دیں. اچھا, ونس اگین آئی ریپیٹ, ٹیسلا کے ساتھ ہماری کوئی ذاتی دشمنی نہیں, نہ ہم ان کی بدنامی چاہتے, نہ ہم پروڈکٹ پہ کوئی اعتراض ان کا کر رہے ہیں. ہمارا جو اپنے ذاتی تجربے کے لحاظ سے ان کی وارنٹی پالیسی پہ اپنا موقف ہم پیش کر رہے تھے, اور ساتھ ہی جو ہمارے اینڈ یوزرز ہیں, ہمارے کسٹمرز ہیں, ہمارے باقی ڈیلرز ہیں, ان کی رہنمائی کے لیے ہم نے یہ ویڈیو بنائی. اور یہ ویڈیو بیسڈ ہے ٹیسلا کے سی ای او امیر حسین صاحب سے جو میرا کمیونیکیشن ہوا ہے تھرو واٹس ایپ, جو آپ اٹیچ اسکرین ریکارڈنگ میں دیکھ سکتے, اس پہ بیسڈ ہے. نو بل دی کې فینز هم نشته دی, نو ما ته ووایه که ان کیس ته وایې چې ریپیر کوي مونږ خپله او زه سیسټم کارت د ګزر کم, نو مونږ سره 2 آپشنز دي. دا مونږ عام کسټمر ته نه وایو, خو تاسو ته زه کوم. یو آپشن دا دی چې د ټسلا والا خپل سیسټم کارت کوم چې ولټرونیک اوریجنل د دې سره راځي, نو هغه چې کوم دی مونږ ته راځي په 27500 باندې مونږ ته د کمپنۍ نه راځي. نو هغه ذات تا ته فل اینڈ فائنل 30 کې در کولی شم. او که نه وایې چې کوم دا دې مقابلې کې نور انورټري دي هغې کې چې کوم سیسټم کارډ راځي چې کوم ولټرونیک ډیزاین دی خو ولټرونیک نه دی جوړ کړی, نو هغه سیسټم کارډ مونږ ته راځي په 22000 باندې, نو هغه تا ته 24000 کې در کولی شم. او که ریپیر وایې چې ریپیر هم مونږ وکړو, نو د ریپیر نارمل کسٹمرز لپاره 10-11,000 یا 12,000 وي, تاسو نه به 8,000 روپۍ والو د ریپیر. السلام علیکم. سبحان بھائی کسٹمر ته ما دا اور لګلو, هم ستاسو ویډیو مې دا اور لګلو, فبرار وای بیا غي دا میسج کړه. السلام علیکم محترم, اکی جوړه برابر ټیک ټاک محترم, د قسم سلام په نشو مو دا شکر ټای کیو نو کاریګر دلته کې مشته دی, او دا شی ګرانټي کې جوړیږي, په دسه جوړیږي دا 2000 کو ذکر سره. او محترم دا پاکستان کې وو خدا یو مش په دسه مسوله دا تاسو دا کې درغله بهرال تیر شوی اگست 15 تاریخ تقریبا دا وخت مناسب محترم دا یو دغه مسله سره دی کې کو تاسو ګورئ, تاسو هم دی وسی د تاریخ دی اگست جون غواړم دا پټین کې دا اسسمنت لاګل و په مسله کړل. زه تاسو ګورئ کې د تاسو سره لګیدل سره محترم دا ویډیو مې څنګه ولګلې او به مې د فلم جوړ نو کوم څه ورولې او په 21 اگست مې لګلې و دا 21 اگست باندې دا نام جو ګور دا ټسلا کمپنی باندې. السلام علیکم. سبحان بھائی دا ویډیو مې تاسو مخکې فارورډ کړو, تاسو ته ما ویلو چې زه تاسو کوم کسٹمر نه دا اصل کې مونږ مخکې یو بل دکاندار ته سیل آوټ کړو, هغه دا ویډیوز او وایس میسیجز را لګلې, کاینډلی تاسو دا لګواورئ او بیا اکارډنګلی بس ما ته ووایه چې یاره څه ترتیب دی که نه دی انورټر. السلام علیکم. سبحان بھائی څنګه چل خیر دا ټیک ټاک. سبحان بھائی دې باندې مې پوهه کا چې کوم تاسو مثلا تاسو نه څوک بلک کې سٹاک واخلي څنګه چې مونږ غسته و مخکې مونږ بل دکاندار له ورکړي, نو چې سیز لګېدل نه ده نو د هغې وارنټي څنګه ختمېدی شي چې دې باندې لومن کې تاسو هغه وکئ. سبحان بھائی دا زمونږ انوایس دی ټیک شو, او چې کوم دکاندار ویډیو لګلې کسٹمر ته نو هغه هم تاسو سره ما شیر کړه د 21 اگست که نه, نو زمونږ انوایس خو یو طرف ته که 21 اگست باندې کوم ویډیو هغه شیر کړې ده
انورټر بالکل بند هغې کې پروت دی په سایډ نه دی لګېدلی. نو داسې ده چې مونږ خو خدای شته دغه بعض کتاب ستاسو سره نه دی کړی. ستاسو بله انورټر لیدلی چې زه زر سره لیست شیر کم راځي او 09 یو شی بل شی مونږ هم په خپل اینډ باندې دغه کوم وایر او څه هغه پکې ورګه دا بیخي نامناسب ماته دا ښکاري چې ما سره اوس هم دلته کې سټاک پروت دی د ټیسلا. نو چې داسې تاسو په دکان باندې وارنټي ختموئ په ډسپلی باندې وارنټي ختموئ که نه نو دا مسله بیا به ډېرېږي ورور مې بیا په سر نه رسي که نه ځکه چې یو انورټر نیمې جو سړی وایي چې خیر دی خو لکه ماته ټیک نه ښکاري. باقي تاسو یې ډسکس کوئ او بیا ماته ووایئ چې څه ترتیب دی. السلام علیکم. ابرار بھائی څنګه یې؟ ابرار بھائی ما تپوس وکړو داسې دی چې عبدالله وایي که نه چې ایټ د اینډ د وارنټي چې کوم کلیم دی که نه دا ټیسلا کوي که نه نو وی مونږ زه دومره غټ ډیلر یم که نه وی ما ته میکسیمم چې خاطر مې وکړي وي د 4-5 ورځې هفته فرق وي نو راته وکړي چې دی نه زیات شي که نه لکه 10 ورځې نه زیات شي بیا زما خاطر هم نه کوي. نو هغه وایي چې داسې چل به وکړو دی کې چې دا کوم ریپیر چارجز دي دا به درته فری کړو خپل طرف نه او سیسټم کارډ چونکې کمپنۍ مونږ ته په پیسو راکوي که نه نو هغه نشو پکې کلیم کولی. نو ته وګوره کسټمر سره خبرې وکړه چې څه وایي. بس سبحان بھائی کسٹمر سره خبره پکې یا نوټ ځکه نه کېږي چې زمونږ خو بس دغه ترتیب دی دغه روټین دی چې انورټر کله انسټال شي د هغه ټایم نه د هغې وارنټي سټارټ شي. خو دا فرسټ ټایم د دومره روزګار مونږ وکړو دا فرسټ ټایم ده چې مثلا یا انورټر ما سره په ډسپلی باندې پروت دی او د هغې وارنټي ختمېږي. بهرحال تاسو یې ریپیر کوئ ټیک شو او انسټالیشن دا چې کوم ریپیر چارجز دی هغه مونږ ته مه پرې کوئ مونږ خپل سایډ نه درته پی کړو او کسټمر ته دا مونږ وارنټي کې کلیم کوو هغه کسټمر سره مونږ دا نشو کولی کوم چې د تاسو مونږ سره وکړو اورې دا ریپیر کوي او چې څه چارجز دی به ته مونږ پی کړو او راویې لېږئ ښه